بلوچستان نیشنل پارٹی ءِ لانگ مارچ ءَ کوئٹہ ءِ نیمگ ءَ چہ دارگ ءُ کارندہانی دزگیری ءِ ہلاپ تیوگیں صوبہ ءَ مروچی شٹر ڈاؤن ہڑتال کنگ بیگ ءَ۔ ہڑتال ءِ کال بی این پی ءِ نیمگ ءَ چہ دیگ بیتگ، جبکہ وکلا ہم عدالتی کاروائی سرجم ءَ بائیکاٹ کتگ، چرشی ءَ آمیدگس ءِ معمول ءِ چست ءُ ایر معطل اَنت۔ مستونگ ءِ دمگ لکپاس ءِ نزیک ءَ بی این پی ءِ نندانک برجاہ اِنت۔ گوستگیں روچ ءَ اڑاند ودی کنگ ءُ راہانی سیل کنگ ءَ پد لانگ مارچ دیم پہ کوئٹہ ءَ نہ شتگ اَنت۔ سردار اختر مینگل ءَ گوشتگ، نندانک جاہ ءَ سرجم ءَ فورسز ءَ انگر کتگ، درستیں راہ بند کنگ بیتگ اَنت، نندانک برجاہ اِنت۔ بلوچستان ءِ وڑا مستونگ ءَ ہم بی این پی ءِ مرکزی کال ءِ سرا سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہ اِنت۔ شہر ءِ درستیں مارکیٹ ءُ کاروباری مرکز بند اَنت۔ گوستگیں یک ہفتگ ءَ چہ مستونگ ءَ انٹرنیٹ سروس ہم بند اِنت۔ بی این پی ءِ جار پد گوادر ءَ ہوار اورماڑہ، پسنی ءُ اے دگہ دمگاں دربندیں ہڑتال برجاہ اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ درستیں مارکیٹ، مالیاتی ادارہ بند اَنت، دگانی سرا ٹریفک ءِ روانی ہم معطل اِنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ جار پد بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑا خاران ءَ ہم دربندی ءُ پرگ بند ہڑتال کنگ بیگ ءَ۔ مستونگ ءِ دمگ لکپاس ءَ بی این پی ءِ نندانک ءِ انگر کنگ ءُ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگہ راہشونانی دزگیری ءِ ہلاپ روانک کشگ بیتگ۔ کراچی ءِ دمگ مواچھ گوٹھ ءَ پچیں مین ہول ءِ سبب ءَ 3 سالیں چکے بیران بوگ ءَ پد ہم بلدیاتی عملہ ءِ نااہلی ءِ ثبوت اِنت کہ تنیگت ءَ اے درگت ءَ ہچ گامگیج زیرگ نہ بیتگ۔ مین ہول ءِ دپ انگت جنگ نہ بوتگ اَنت۔ بی این پی ءُ جمہوری وطن پارٹی ءِ راہشون ہمگرنچیں پریس کانفرنس ءَ ایڈوکیٹ ساجد ترین ءَ گوشتگ، مئے نندانک لکپاس ءِ سرا 9 روچ ءَ چہ برجاہ اِنت، مارا کوئٹہ ءَ آہگ ءَ چہ دارگ بیگ ءَ۔ شپ ءَ چہ لکپاس ءِ کش ءُ گوراں فورسز ءِ مزنیں نفری تعینات کنگ بیتگ، جبکہ صوبہ ءِ جتائیں مزن دگ بند کنگ بیتگ اَنت۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ، اختر مینگل تیوگیں بلوچستان ءِ نمائندگی ءِ دعوی کنگ ءَ اِنت، بلوچستان ءَ دگ بند کنگ ءَ اِنت ءُ جبکہ آئی ءِ گورا اکثریت نیست اِنت، 9 روچ ءَ چہ شاہراہ بند اَنت، حکومت ہچ وڑیں ترندی نہ کنگ ءَ اِنت۔ شاہد رند ءَ گوشتگ، درستیں ڈی سی صاحبان ءَ پرمان دیگ بیتگ کہ دگ بند کنائینگ ءِ کس ءَ اجازت دیگ مہ بیت۔ سی ٹی ڈی بلوچستان ءِ گوشگ اِنت، بلوچستان خطرناکیں ناشرکاری ءَ چہ رکینگ بیتگ۔ سریاب روڈ ایریا ءَ چہ سلاہ، گولہ بارود ءِ مزنیں ذخیرہ برآمد بیتگ۔ ذخیرہ آئی ای ڈیز، وتکار سلاہ، دستی بم ءُ جتائیں قسمیں گولہ بارود ہوار اَنت۔ سی ٹی ڈی ءَ دمگی ءُ انٹیلیجنس لیڈ ءِ سرا پیشگی کاروائی کتگ۔ فاطمہ جناح انسٹیٹیوٹ آف چیسٹ ڈیزیز کوئٹہ ءِ آئسولیشن وارڈ ءَ کونگو ءِ یک دگہ نادراہے داخل بیتگ۔ ہسپتال انتظامیہ ءِ ردا 19 سال مسعود خان ءَ مسلم باغ ءَ چہ کوئٹہ ءَ سر کنگ بیتگ۔ نادراہ ءِ پونز ءُ دپ ءَ چہ ہون آہگ ءُ پلیٹلیٹس ءِ کمی ءِ آماچ ءِ شکایت ءِ سرا نادراہ جاہ ءَ برگ بیتگ۔ کوئٹہ ءَ موبائل فون ءُ ڈیٹا انٹرنیٹ سروس بحال نہ بیتگ۔ وادی کوئٹہ ءَ mobile phone data internet service سیمی روچ ءَ معطل اِنت۔ موبائل فون ڈیٹا انٹرنیٹ بندش ءَ چہ نودربراں آن لائن تدریسی عمل برجاہ دارگ ءَ جیڑہانی دیمپانی۔ معدنی پڑ ءَ سرمایہ کاری ءِ دیمروی ءِ واستہ 2 روچ ءَ پاکستان منرلز انویسٹمنٹ فورم 2025 ءِ برجمی 8 ءَ بگر 9 اپریل اسلام آباد ءَ بیت۔ فورم ءَ مزن وزیر شہباز شریف ءُ آرمی چیف جنرل عاصم منیر ہم ہوار باں۔ رپورٹ ءِ ردا مزن وزیر شہباز شریف ءُ آرمی چیف جنرل سید عاصم منیر انویسٹمنٹ فورم ءَ چہ تران کناں۔ ایشی ءَ ابید فورم ءَ اہمیں ملکی شخصیت، بنجاہی وزراء، سیکرٹریز، اعلیٰ سطح ایگزیکٹو ءُ میڈیا شخصیات ہم ہوار باں۔ کراچی ءِ دمگ قصبہ کالونی ءَ لوگواجہ ءَ تیرگواری کنان ءَ وتی لوگ بانک کشتگ، ہما کہ سئے چکانی مات بیتگ۔ پولیس بنشون ءِ ردا کشگ بوتگیں زالبول ءِ پجار 40 سالی زکیہ ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش عباسی شہید ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءِ ردا لوگ واجہ ءَ وتی لوگ بانک لوگی جنگ ءُ چوپ ءِ سرا کشتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون فاروق ستار ءَ گوشتگ، سندھ حکومت ءِ گورا وتی کارکردگی ہچ نیست۔ کراچی ءَ پریس کانفرنس کنان ءَ فاروق ستار ءَ گوشتگ، پیسہ ءَ پلاٹ جان ءَ بدل بیت نہ کناں۔ جست ایش انت کہ ملزم چکا دزگیر کنگ بیتگ ءُ چکا مقدمہ جوڑ کنگ بیتگ۔ پیپلز پارٹی سندھ ءَ 16 سال ءَ چہ حکومت کنگ ءَ انت۔ کارکردگی چی یے؟ میٹرک بورڈ ءَ کراچی ءَ نومی ءُ دہمی جماعت ءِ امتحان ءِ تاریخ ءِ جار جتا۔ بورڈ ءِ اعلامیہ ءِ ردا نومی ءُ دہمی جماعت ءِ امتحان 8 اپریل ءَ چہ بندات باں۔ تیوگیں وڑا 3,75,000 نودربر امتحان ءَ بہر زوراں۔ چوشکہ 499 امتحانی مرکز جوڑ کنگ بیتگاں۔ مرکز ءِ لسٹ بورڈ ءِ آفیشل ویب سائٹ سرا شنگ کنگ بیتگاں۔ تیوگیں دنیا ءَ مروچی جان سلامتی میان استمانی روچ برجم دارگ بیگ ءَ۔ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد جان سلامتی ءِ درگت ءَ سرپدی دیگ ءَ۔ اے روچ ہمک سال 7 اپریل ءَ ڈبلیو ایچ او ءُ دگہ ہمگرنچیں ادارہ ءِ اسپانسرشپ ءَ چہ برجم دارگ بیت۔ ہمک سال جان سلامتی ءِ وڑیں خاصیں موضوع ءِ نیمگا تیوگیں دنیا ءِ دلگوشی گور کنگ بیت۔ سندھ ءِ بازیں جاہاں گرم ءِ زور گیش بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی، ٹھٹہ، سجاول، بدین ءُ اے دگہ دمگاں مروچی گرمی گیش بوگ ءَ گوں ہوار وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہم کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا لاڑکانہ، جیکب آباد، شکارپور، کشمور ءَ روچ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت معمول ءَ چہ 5 ءَ بگر 7 ڈگری سینٹی گریڈ ءَ چہ گیش بوھگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں مروچی ہور گواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بازیں دمگاں موسم گرم ءُ ہشک بیت، جبکہ برزیں دمگاں ہور گواری ءِ گمان اِنت، چشکہ بلوچستان ءِ تیاب دپی دمگاں تیز گوات کشگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ روچ ءِ وہد ءَ درجہ حرارت 35 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ سیکیورٹی فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ ٹکوارہ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ پد نو خوارج جنگ بیتگ۔ I S P R ءِ ردا آپریشن 6 ءُ 7 اپریل ءِ نیامی شپ ءَ کنگ بیتگ۔ جنگ بوتگیں خوارج ءَ چہ اسلحہ، گولہ بارود برآمد کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ منفی بندات بیتگ۔ 100 انڈیکس 3167 پوائنٹ کم بوان ءَ 1,15,623.10 سر بیتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ مروچی بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ امریکی ڈالر 3 پیسہ گران بیتگ۔